ايڏي دير ڪري پوء ٿا يار اچو ايڏي دير ڪري يا پوء ٿا يار اچو اي نه ٿا سار لهو ته ڪو موء يا بچو ايڏي دير ڪري پوء ٿا يار اچو اي مٿا سار لهو ته ڪو موء يا بچو. اي گلوڙا اي ڪڄاڙو ٿيو اٿئي منهن منهن صفا ڦٽو پيو نئي. اي ماسي نوري اي توهجي انتظار ۾ ته هي ڪلام پئي چيم. اي منهنجو انتظار اي ڪڄاڙي لاء منهنجو انتظار ٿو ڪرين. اي ماسي اي منهن جي هن نڀاڳي سيٺ منجهان جند ڇڏا. اي آئون ته رلي رلي ٿڪجي پيو آهيان. اي منهن تي توهجي مهرباني ٿيندي. اي سيٺ ڪڄاڙو ٿو چئي نڀاڳا. اي ماسي، اي مون کي اچي وهانء ڪرڻ جو شوق ٿيو آهي. اي اصل مون کي تپايو ويٺو آهي. اي مون هن ڄمار منجهه ٿو پرجي. اي اڇي ۾ اچي کريو آهي مون شرم ناهي. اي ماسي، اي آئون تو اڳي هٿ پيو ٻڌان. اي مون جي جند ڇڏا. اي پر سورا سورا، اي آئون تنهنجي جند ڪيئن ڇڏايان؟ اي ٺلا آسرا ڏينس، اي ڀلي پيو رلي. اي هائو هائو. اي هائو ماسي، اي هيئن موئي کي ڀلائي ڀلائي اي وڃي کڏ منجهه هڻيس، اي موء جي جند ڇٽي. اي مئو گلوڙو آهي سچ، اي ٻه روپيا به پيا جڙندا. اي هيڪڙ يار اڳ ۾ ائين ڪيو هوم. اي پر آهي مون صفا شوم. اي ڏيڻ واري ته ڦاسي ڪينهي. اي ماسي، اي سوچي ڪڄاڙو پئي. اي سورا، اي آئون سوچيان پئي ته مون ڪنا اي ايڏو وڏو ناٽڪ ڪي ڪين ٿيندو. اي ماسي، اي ائين مچ، اي موء جي جند ڇڏاء. اي تو جيڪو چوندينء ني، اي تو کي هٽ منجهان سڄو ميڙي اي آئون پيو ڏيندس. اي هائو، اي هاڻي ته هي سورو به مون پڳ تي آيو آ. اي ماسي، اي وري ڪڄاڙو پئي سوچين؟ اي سورا گلوڙا، اي تو ته مون کي ماري وڌو، اي نه ته مون کان اهو ترڪٽ ڪين ٿئي ها. اي ماسي، اي تو ته مون کي خوش ڪري ڇڏيو، اي مون کي جياري ڇڏي، اي ها جي هاڻي جند ڇٽي ويندي. اي ها واء ڇٽي ويندي، اي آئون وڃان ٿي هاڻي تڙ تان پاڻي ڀرڻ لاء. اي ڀلي ڀلي، اي رب سائين خوش رکئي. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.